بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو۔ دوستو ایک اور ویڈیو تواڈے واسطے آندی ہے، انشاءاللہ تہانوں پسند آوے گی۔ دوستو اے جانور ہے، تہانوں کچھ اپنے جانور دکھان دے۔ تہانوں کیا سی کہ تہانوں اپنی مجھ وی وکھان دے، کٹا وی۔ دوستو اے مجھ ہے، لنڈی، ماشاءاللہ ماشاءاللہ۔ دوستو ایک تے صفتاں ہوندیاں نے، ایک کم ہوندے نے، تے واقعی دوستو گلاں جڑیاں نے انشاءاللہ دیاں، انشاءاللہ اللہ پاک دا شکر ہے، الحمدللہ۔ پہلی گل کہ مجھ مہینے دے وچ بن گئی سی ساڈے کول، تے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ دوستو ہلی او کٹا وے تے مجھ نوں پھر 8واں مہینہ الحمدللہ۔ تے دوستو 18 تو 20 کلو دا دودھ نوں مجھ نوں پار ہی نہیں، انشاءاللہ انشاءاللہ خیر نال سوئی۔ تے دوستو ادی چوائی وی تہانوں وکھان دے مجھ دی، تے ماشاءاللہ بیڑا مجھ ہے، دریا مجھ ہے، ماشاءاللہ۔ اللہ دی زندگی کرے، اللہ پاک دی زندگی کرے۔ جویں گلاں سائیاں دسیاں سن، اسی طرح گلاں ہوئیاں نے۔ انہاں کہا سی کہ نسل ہی ساڈی ایسی ہے، ایک ساہو اصیل تے وڈیاں مجھاں، پہاڑیاں مجھاں، تے یعنی کہ پیور بریڈ ہے۔ پھر یہ کٹا بڑا نسلی ہے۔ ایک ہے مجھ ساڈے کول، اگے ایک مجھ رہی ہے ساڈے کول، ایک گھر لے گیا سی زبردستی، سمجھ لو کٹی سی اے، انہیں پھر اگوں کٹی مجھ نے دیتی تھی سجری سوئی تھی، تو مجھ لے گئے سن۔ اے دی ساڈے کو پچھلے سوئے دی کٹی ہے، دو دیا سا اور کٹیاں ساڈے کو، سب کٹیاں بھی بندے لے گئے۔ اے ایک ہے الحمدللہ، اساں بڑی نہیں دیتی کسے نوں وی نہیں، مینی کٹی اسی آکھے مینی مجھ ساڈے کو نہیں، اللہ کرے دا تے مجھ بن جائے جی۔ ماشاءاللہ ماشاءاللہ، ڈاڈی بڑی ہے، کھولن بلن نہیں سی دیندی، تے نتھ ماری نے، تے میں تے بڑا رینج ہویا ساں، میں کہ نتھ کیوں ماری جی، وہ کہندے ساڈے کول نہیں کھلدی بائی دی، بڑی ڈاڈی ہے۔ تے باقی اللہ پاک دوستو زندگی کرے، اللہ پاک خیر کرے جی۔ جھٹ سارا ڈنگراں نوں تھوڑا جا کھولیا کرو، ڈنگر بڑے خوش ہوندے نے، جھٹ کھول دیے نا انہاں نوں، بڑے کدے نے۔ اے سڈا دوستو ایک، تے اے چوٹ ہے گھر دی، اے ڈنگر دوستو گھر دے نے، فار سیل نہیں۔ متے تسی آکھو کہ اے فار سیل ڈنگر نے، تہانوں اونج وکھا رہے ہیں شکریہ کہ اے الحمدللہ اللہ پاک نے بخشے نے، اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ پاک انہاں نوں صحت تے تندرستی نال زندگی دے جی، اللہ پاک انہاں دے جی ساہ لمے کرے جی۔ تے اے دوستو گھر دے جانور نے، باقی انشاءاللہ خیر ہوئے دوستو، خیر ہونی چاہیے، اللہ پاک انہاں دی زندگی کرے جی، کل دا بھلا تے کل دی خیر۔ دوستو اے مجھ، اے چوٹی، او کٹا سڈا دوستو، اے گھر دے ڈنگر نے، اللہ پاک انہاں دی زندگی کرے۔ اے تہانوں وکھا رہے ہاں، چنگے لگن، اچھے لگن دوستو، لائک تے کمنٹ ضرور کرو، تے انشاءاللہ ماج دی دو سوئی تہانوں دی ویڈیو وی وکھان دے ماج دی، ماج انج ماج نہیں، ماج دیاں گلاں ہی ہور نے۔ اے دوستو ماج دے مگر کٹا وے کو چھوٹا جہا علی کٹا تے ماج پھر اگوں تیار ہے، ماشاءاللہ اللہ زندگی کرے دی، اللہ پاک خیر کرے۔ تے دوستو مجھاں نوں دیہاڑے چ دو واری ترے واری نوایا کرو، چنگا ٹھنڈیاں کیتیاں، پانی انہاں دے سر تے سٹیا، کنڈ شنڈ دے سٹیا، مجھاں ٹھنڈیاں ہو جاندیاں نے، مجھاں چ بندہ نوا لیندا ہے تے بڑا خوش ہوندا ہے مال۔ گرمی وچ گرمی دوستو بہت گرمی جی، اپنے جانوراں نوں بچاؤ، آپ بھی بچو، اپنے جانوراں نوں بھی گرمی تو بچاؤ۔ دوستو ایک واری جانور نوں گرمی لگ جائے تے یقین منو دی ساری زندگی گرمی نکلدی نہیں اندروں۔ تے خوراک شراک دا انہاں دا خیال رکھو، ونڈا شنڈا پھی کے پاؤ نے، مجھاں واسطے تے بندیاں بڑے بڑے تالاب بنائے نے، وہ تے ہور کام اچھا ہے دوستو۔ تے باقی دوستو اے رونق میلہ ہے وے، اللہ پاک نے لائے، اللہ پاک رزق عزت بخشی رکھے، اللہ پاک کل دن بخشے جی۔ تے بڑا جی شوق ہے، شوق نال کام ہے میرا دوستو، میرے بھائیو، تے بڑی محنت دا کام ہے۔ انہیں کٹی دا ویکھو دل لے کے میں وہی دے وچ لیٹ جاں بڑی سونی کٹی دوستو، ایدی ماں دیاں وی میں انشاءاللہ کوشش کراں دا، ایدی ماں دیاں وی میں تصویراں نال لاں دا، میرے کول پئیاں نے، ویڈیو وی پئی ہے جی میرے کو، میں لا سکیا اینڈ ویڈیو تے، تو میں ضرور ایس کٹی جیڑی ہے ایدی میں ماں دیاں تصویراں لا دا، وہ بڑی اچھی ماں دی۔ تے اے مجھ تے ایدی تے دوستو صفتاں ہی بڑیاں نا، مجھ مثلاً کٹا پہلے کٹے تے ملدی رہی، پھر 7واں مہینہ مجھ نوں لگ گیا، پھر مجھ کہندی سی بس مینا ہوں چھڈ دیو، تے پھر کدی کدار نہیں ملنا، پھر پہاڑے تے پان لگ پے، پہاڑے تے مجھ پہندی نہیں کیونکہ پٹھے ونڈا مجھ کھاندی ہوئے نا، تے مجھ نہیں چوڑ دے دی، مجھ پیچھا ہو کے کھلو جاندی کہ مین چو لو تو یا مینو پٹھے کھان دیو، وہ پھر مجھ چو لیندے نے، پٹھے کھاندی بھی ہوئے تو مجھ پیچھا ہو کے کھلو رہندی کہ ہن مین چو لو۔ تے ماشاءاللہ جی بڑا ساؤ جانور ہے، بڑا سیل، تے بڑے تھن چڈی والی مجھ ہے جی، اللہ دی زندگی کرے جی۔ اسی تے اے لئی سی کسے واسطے، میجر صاحب واسطے، میجر صاحب واسطے دو مجھاں لئیاں سن دوستو، تے وہ انہاں دا منشی آیا، ملازم آیا، تے انہیں آخیا لنڈی ہے، تے سنگ ہے، تے وڈے وڈے نے، تے ڈمپر جی ہے وے مجھ، اے سانوں مجھ پسند نہیں۔ وہ ایک ساڈے کول چوٹی سی، دوجن گھر دی بڑی سوہنی چوٹی، دوسرا سوا سوئی سی،
ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਇਹ ਖੜਨੀ, ਮੇਰੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਹੋਇਆ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਅੰਮਾ ਜੀ ਨਹੀਂ ਅੱਜ ਉਹਦੀ ਦਿੰਦੇ ਕਾਰ ਵਾਲੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਲੈ ਜਾਓ ਉਹ ਛੱਡ ਜਾਓ ਇੱਕ, ਚਲੋ ਸਾਡੇ ਕਾਰ ਫਿਰ ਅਸੀਂ ਇਹ ਕਾਰ ਰੱਖ ਲਈ, ਅਸੀਂ ਆ ਕਿਹਾ ਅਸਾਂ ਦੁੱਧ ਹੀ ਪੀਣਾ ਹੈ ਅਤੇ ਸਾਨੂੰ ਕੋਈ ਲੁੰਡੀ ਹੈ ਜਾਂ ਸਿੰਘ ਵੱਡੇ ਵੱਡੇ ਨੇ ਜਾਂ ਡੰਪਰ ਹੈ, ਕਈ ਮੱਝੇ ਬੰਦੇ ਛੋਟੇ ਜਾਨਵਰ ਪਸੰਦ ਕਰਦੇ ਨੇ, ਇਹ ਜ਼ਰਾ ਵੱਡੀ ਮੱਝਾਂ ਚੂਹੇ ਵੱਡੇ ਦੇ ਕੰਮ ਨੇ, ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਮਝਦੇ ਨਾ ਵੱਡੀਆਂ ਦੇ ਕੰਮ ਵੱਡੇ ਨੇ, ਅਤੇ ਇਹ ਨਹੀਂ ਗੱਲ ਕਿ ਨਿੱਕੀਆਂ ਵਿੱਚ ਨੂਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਾਂ ਨਿੱਕੀਆਂ ਦੁੱਧ ਨਹੀਂ ਦੇਣੀਆਂ, ਬੜੇ ਬੜੇ ਇਹ ਨੂਰ ਹੈ, ਨੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਉਂਝ ਕਿ ਵੱਡਾ ਜਾਨਵਰ ਹੈ ਵੱਡਾ ਭੰਡ ਹੈ ਉਹਦੇ ਵੱਡੇ ਕੰਮ ਨੇ, ਨਿੱਕੀਆਂ ਮੱਝਾਂ ਨਿੱਕੀਆਂ ਗਾਵਾਂ ਬੜੇ ਬੜੇ ਨੂਰ ਵਾਲੀਆਂ ਨੇ, ਬੜੇ ਬੜੇ ਦੁੱਧ ਵਾਲੀਆਂ ਗਾਵਾਂ ਮੱਝਾਂ ਨੇ। ਇੱਕ ਮੇਰੇ ਦਾਦੇ ਕੋਲ ਛੋਟੀ ਜਿਹੀ ਮੱਝ, ਅਤੇ ਯਕੀਨ ਮੰਨੋ ਉਹਨੂੰ ਬਾਲਟੀਆਂ ਦਾ ਭਾਰ ਹੀ ਕੋਈ ਦੁੱਧਾਂ ਦਾ, ਅਤੇ 1 ਲੱਖ ਰੁਪਏ ਦੀ ਲਈ ਸਨ ਨੇ, ਤਕਰੀਬਨ 10 ਸਾਲ ਹੋ ਚੱਲੇ ਨੇ ਉਸ ਝੋਟੀ ਨੂੰ, 10 ਸਾਲ ਪਹਿਲੇ 1 ਲੱਖ ਰੁਪਏ ਦੀ ਝੋਟੀ ਲਈ ਸਨ। ਇਹ ਮੱਝ ਦੋਸਤੋ ਹੈ ਜਿਹੜੀ ਸਾਹਮਣੇ ਵਕਦੀ, ਇਹ ਵੇਗੀ, ਇਹਦੀ ਅੱਗੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ, ਪਰ ਆ ਮੱਝ ਵੱਡੀ ਹੈ, ਉਹ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜਿੱਦਾਂ ਪੁੱਠਾ ਇੱਕ ਸਾਈਡ ਤੋਂ ਬੈਠਿਆ, ਉਹ ਵੱਡੀ ਮੱਝ, ਬੜਾ ਦੁੱਧ ਹੈ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਚਵਾਈ ਵੀ ਮੱਝ ਦੀ ਲਾਂ ਦੇ ਜਿੰਨਾ ਦੁੱਧ, ਜਿਵੇਂ ਗੱਲਾਂ ਵਕਦੀ ਦੀਆਂ ਦੱਸੀਆਂ ਨੇ ਇੰਜੇ ਸੂਈ ਦੀਆਂ ਹੋਣ ਦੀਆਂ। ਇਹ ਵੱਛਾ ਜੀ ਸ਼ਹਿਰਯਾਰ ਆਰ ਐਫ ਹੋਰਾਂ ਦੀ ਗਾਂ ਦਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਵੱਛਾ ਦੋਸਤੋ, ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਅਤੇ ਬੜਾ ਹੁਸ਼ਿਆਰ ਹੈ, ਰਾਮੀ ਬੜਾ ਅਤੇ ਬੜਾ ਭੱਜਦਾ, ਦੁੱਧ ਸ਼ੁੱਧ ਪੀ ਕੇ ਨਾ ਅਤੇ ਛੱਡਦਾ। ਇਹ ਦੋਸਤੋ ਗਾਂ ਇੱਕ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਹੈ, ਇੱਕ ਕੁਝ ਜਾਨਵਰ ਘਰ ਦੇ ਨੇ ਦੋਸਤੋ, ਇਹ ਵੀ ਗਾਂ ਸਾਡੇ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਗਾਂ, ਯਾਨੀ ਕਿ ਆਪਣੇ ਫਾਰਮ ਦਾ ਵੀ ਦੋਸਤੋ ਮਾਲ ਹੈ, ਇਹ ਸ਼ਹਿਰਯਾਰ ਆਰ ਐਫ ਹੋਰਾਂ ਦੀ ਗਾਂ ਜੀ ਖੱਲੀ ਹੈ, ਅਤੇ ਇਹ ਗਾਂ ਇਹ ਵੀ ਚਲੀ ਗਈ ਗਾਂ ਦੋਸਤੋ। ਜਾ ਇਹ ਵੀਡੀਓ ਦਿਹਾੜ ਦੋ ਪਹਿਲੇ ਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ ਅਤੇ ਮੈਂ ਵੀਡੀਓ ਲੋਡ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ। ਇਹ ਵੈੜ ਦੋਸਤੋ ਲਾਖੀ, ਇਹ ਵੀ ਘਰ ਦੀ ਵੈੜ ਸੂਈ, ਪਹਿਲਾਂ ਸੁਬਹਾ ਸੂਈ ਦੋਸਤੋ। ਇਹ ਗਾਂ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਹ ਵੀ ਸਮਝੋ ਵਿੱਕੀ ਖੱਲੀ ਹੈ, ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਬੜੀ ਅੱਛੀ ਗਾਂ ਹੈ, ਗਰਮੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨ ਵਾਲੀ ਗਾਂ ਹੈ, ਇਸ ਮੌਸਮ ਹੈ ਜਿਹੜੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੀ ਵੀ ਸਮਝੋ ਬਰਦਾਸ਼ਤ ਹੈ ਉਹਦੇ 'ਚ। ਇਹ ਚੀਨੀ ਗਾਂ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਹ ਵੀ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਗਾਂ ਹੈ, ਕੋਈ ਇਹ ਜਾਨਵਰ ਇਹਨਾਂ ਫਾਰ ਸੇਲ ਕੋ ਨਹੀਂ ਦੋਸਤੋ, ਮੈਂ ਤਾਂ ਕਹੋ ਕਿ ਫਾਰ ਸੇਲ ਨੇ, ਮੈਂ ਨਾਲ ਨਾਲ ਦੱਸ ਦਿਆਂ। ਅਤੇ ਬਸ ਇਹ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਰੌਣਕ ਮੇਲੇ ਵਾਸਤੇ ਵੀਡੀਓ ਲਾਈ, ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਜੀ।